گهور گهر بار جند جان ڪيان صدقي مڏيون مال فقيراڻا حال ڪيان گهور گهر بار. جيڪي چون ٿا نه توبه نعوذ بالله نبي اسان جهڙو آ، اچ ٻڌ الله جي ڪامل ولي جي زبان جي مرشد رهبر ڇا ٿو فرمائي. لفظ وڻني ته سبحان الله چئجان. فرمائن ٿا. او نڪي سج چوان نڪي چنڊ چوان حورن کي غلام جو غلام چوان باقي تو جهڙو ڪيئن انسان چوان باقي تو جهڙو ڪيئن انسان چوان اچي وڻ به پڙهن صلوات ميان بار جند جان ڪيان صدقي مڏيون مال فقيراڻا حال ڪيان گهور گهر بار. اڳتي شعر هلي. واهه جو رهبر جا لفظ آهن هن شعر ۾، ٻڌندي رڳ رڳ ٺري پوندئي. شعر هلي نه. هڪڙو دفعو سڀ گڏجي ڀيڄ دستگير جو نعرو. سائين موسيٰ طور تي روئن، جتيون عرش گهمن. هاء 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 قربان موسيٰ عليه السلام نور جي تجلي ڏسي ڪري طور سينا جبل تي بيهوش رهجي ويو. منهنجي مصطفيٰ جي نعلين مبارڪ جتي پاڪ عرش ۾ پئي گهمي رب جا. اتي سبحان الله نبار مان نه پئي نڪري رڙ ڪري پرينء جو شان رڙ ڪري ڀيڄ دستگير جو. موسيٰ طور تي روئن، جتيون عرش گهمن. چنڊ ٽڪر ٿين سج واپس ورن، ابو جيل سڙن، پٿريون ڪلم پڙهن، ابو جيل سڙن، پٿريون ڪلم پڙهن، اهڙي مدنيء جو ته ديدار ڪيان. هٿ مٿي کڻي ته ڀيڄ دستگير جا. گهور گهر بار جند جان ڪيان صدقي مڏيون مال فقيراڻا حال ڪيان گهور گهر بار. او جابر جا جوڙا جيئرا ٿي اٿن، ويٺي محبوب سان ڪٺي کائن، سنڍ ٻڪريون هجن اهي کير ڏين، سنڍ ٻڪريون هجن اهي کير ڏين، ائين ڪنهن جي هٿن مان وهندو پاڻي ڏسان گهور گهر بار. محبوب ڪنهن مسافريء تان ڪنهن سفر ۾ اچن پيا، صاحب عرض ڪيو، محبوب پاڻي ٿورو آ، محبوب پيالو کڻي اچو، پيالي ۾ محبوب آڱريون مبارڪ وڌيون، پاڻ فرمايو پيئو، سڄي قافلي وارا پاڻي پي ويا، پاڻي اوترو جو اوترو آ. تڏهن مرشد ٿو فرمائي، ائين ڪنهن جي هٿن مان وهندو پاڻي ڏسان گهور گهر بار. واهه مرشد محمد عاشق علي شاهه جيلاني جي مقام تان هٿ مٿي کڻي ڀيڄ دستگير جو. جي فرمائي ته ابا مان مرشد محمد عاشق علي شاهه جيلاني ائين سينگار ٿورئي ڪيا، هاء هاء ائين سينگار نه ڪيا، محبوب کي ڏسي ڪري پوء سينگار ڪيا، محبوب کي ڏٺو پوء سينگار ڪيا. هاڻي لفظ هي شعر پورو ٿئي، لفظ سمجهه ۾ اچن ئي، سڄي محفل واري راڙ هڪ پاسي سيني جو زور لڳائي دستگير جو نعرو ٻڌاجان مرشد راضي ٿي پئي ته تون اسان جو ٻيڙو پار ٿي پئي لفظ ٻڌي ڪري پوء سائين بجلي براق آهي مصطفيٰ سوار آهي سائين سڀ نبين جو سردار آهي سائين ڪل امام جو امام آهي ڏسي مرشد عاشق علي شافي بار هٿ مٿي ڪري ڀيڄ دستگير جو نعرو هٿ مٿي ڪري سيني جو زور لڳاء اڄ کٽڻ جي گهڙي اٿئي منهنجا مولا جيڪو رڙ ڪري نعرو ٻڌائي ان جي گهرن مان مصيبتون به دور ڪري ڇڏجان ان جي گهرن مان پريشانيون به دور ڪري ڇڏجان ٻئي هٿ مٿي ڪري ڀيڄ دستگير. اهو ول شعر پڙهان. ساڏي دل آکي ٿي پئي. جنهن جي دل ڪونهي آکي ٿي اهو هٿ مٿي ڪري. حافظ اهو عشق تي هٿ چاهه گيا. شعر هلي نه. دل آکي ٿي پئي اهو هٿ مٿي ڪري. معنيٰ هن وري اهو سنگل نعرا ٻڌايو هن وري ڊبل کپي. جتنا هٿ مٿي چاندي پيو اتنا سيني دا زور ڪونهي لڳدا پيا. هن شعر ٻڌو سيني دا زور لڳا ڀيڄ دستگير دا نعرا لڳاڻ آهي. مرشد ڪريم ڪي پي فرمائندي سائين بنا بجلي براق آهي مصطفيٰ سوار آهي سائين سڀ نبين جو سردار آهي سائين ڪل امام جو امام آهي ڏسي مرشد عاشق علي شافي هٿ مٿي هٿ مٿي ڪري سيني تي زور لڳائي مست ٿي دستگير جي عشق ۾ مست ٿي دستگير جي عشق ۾ اڄ کٽڻ جي گهڙي آ دستگير جو اهو نعرو ٻڌاجو اڄ بغداد ۾ مرشد راضي ٿي پئي ٻئي هٿ مٿي ڪري ڀيڄ دستگير جو. اسان اسان کي اپڻي مرشد تي ناز هي اسان جا مرشد هي ئي محبوب the قدمان تي محبوب the قدمان تي ستا پي جن ۾ پڇدا پيا جندا مرشد هوي ئي محبوب the قدمان تي دنيا وچ ڪهڙا فڪر هي رحمت دي دريا دي ڪناري تي اها آهي يا نه؟ پوء اسان کي فڪر ڪهڙو آ؟ بس مرشد کي مريد هتان سڏي ٿو مرشد جهول ڀري ٿو ڇڏي. دعا ڪيو ته الله تعالي مرشد جو سچو عشق نصيب فرمائي. ادا اسان کي پنهنجي مرشد تي ناز آ. قيامت جو ڏهاڙو ٿئي ڪنهن جو مرشد ڪٿان اٿي. ڪنهن جو مرشد ڪٿان اٿي. پوء اسان پنهنجي قسمت تي ناز نه ڪيون ته اسان جو مرشد محبوب جي قدمن مان اٿي. هٿ مٿي ڪري ڀيڄ دستگير. پيارا دوستو اڄ گهوٽ جي شادي آ. سبحان الله. ڏاڍا ته سبحان الله چئو. قربان وڃان دنيا جا ٻيا به.